السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل محسن دا وسیب۔ دوستو، تہاکوں اڄ نواں طریقہ تے نواں کارکردگی ݙکھیندے پئے ہیں۔ اے سائیں بوتل ہے، اساں بݨیندے پئے ہیں ہک بمب، خود ایٹمی بمب تیار کریندے پئے ہیں۔ تہاکوں ݙکھاوݨا چاہندے ہیں کہ ایٹمی بمب کیویں وڄدے۔ سر، اے پٹاس ہے، پٹاس۔ اکثر ہی تساں ݙیہدے ہوسو کہ جیڑھے باغاں وچ امب پٹیندن، امباں دی پیکنگ دے وچ اے گرمائش کیتے ݙیندن۔ اوندے ذریعے اساں بمب بݨیندے پئے ہیں۔ تساں ساݙی ویڈیو اینڈ تک ضرور ݙیکھسو، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تہاکوں طریقہ ݙسیندے ہیں بھئی اے بمب کیویں وڄدے۔ سب توں پہلے تساں ایکوں اس طرح دا ٹیڑھا کر گھنسو، ایندے پاݨی پیسو۔ پاݨی کم از کم ادھا لیٹر ہووے۔ اوندے باوجود ٹیڑھا کرو تاکہ پٹاس تلے نہ ونڄے پاݨی وچ۔ اوئے۔ اے دوستو، پٹاس پیندا پیاں وچ۔ پہلے میں پاݨی پاتے۔ پٹاس پا پئی۔ ایندے دوائی پا کے۔ یار، اے تاں ہݨ وݙی دوائی ہے۔ جوڑ۔ اے دوستو، اے پاݨی کھڑے، اتے دوائی پئی اے۔ ایکوں میں ادھ ٹیڑھا کیتا ہویا ہے تاکہ دوائی اݙے نہ ونڄے۔ ایندا ڈھکݨ بالکل، بالکل مضبوط کر کے کس ݙیوݨے تاکہ کھل نہ ونڄے۔ کس ݙے۔ ایویں کس کے فل ہلاوݨے۔ ہلا کے ایویں سٹ ݙیوݨے۔ ہݨ تساں ویٹ کرݨے بھئی وڄدا کیویں۔ پچھاں کھڑو، ڈھکݨ دا منہ ایݙے ایویں۔ ویٹ۔ دھماکہ سݨسو۔ ویسی۔ 2 منٹ دا ویٹ کرو۔ اے ماشاءاللہ دھماکہ تھی چکے۔ دوستو، اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے تو لائک تے شیئر ضرور کریسو۔ دوستو، دھماکے والی جگہ ہے، ایندا آپ ݙیکھ گھنو کتنا گیس یا دھواں نکلدا پئے۔ بوتل ݙکھا یار جیڑھی پھٹی ہے، ݙیکھ گھنو دوستو، اے بوتل دا حال تھی چکے۔ کیویں مزہ ہے یار؟ مزہ وݙا ہے۔ حقیقت؟ بوتل ݙکھاویں مزید نال۔ اوئے ہوئے۔